تم سے تو ایک بابری مس نہ بچ سکی میرا حسین پوری شریعت بدا گیا یہ تھے جناب سید مطلوب حسین شاہ فجا شاہ مقیم جو ذکر محمد والے محمد بیان فرما رہے سن اب آپ کے سامنے سید الزاکرین سید نادی علی بخاری آفتی ڈیوال اور ذکر محمد والے محمد بیان فرمان گے اور انہوں نے فوراً بعد جناب ذاکر البیت ذاکر ملک مشکور علی عارف آف حبیب آباد اور ذکر محمد والے محمد بیان فرمان گے سلوات پڑھو آلِ محمدی ذات دل کے درود پاک دا پڑھنا عظیم عبادت ہے سارے مل کے سلوات پڑھو مجلس وقتی قبولیت واسطے مل کے سلوات پڑھو توڑے زیزو کارب بانی آندے زیزو کارب ساڑی شیعہ قوم دے حاجی زوار ملانگ مادمی جس دنیا تو کود فرما گئن انہ دے بلندی درجات واسطے مل کے سلوات پڑھو نعرہ تکبیر اپنے آپ کو کم نہ سمجھو جو میں خالق نہ بلان دے سارے مل کے جواب جو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دے دشمنہ دلانت پاک زہرہ سلام اللہ دے قتلہ دلانت مجلس پاک دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو الحمدللہ وعدہ وفا ہو گیا علی والیاں دے چہریاں دے زیارت ہو گئی توڑا ٹور آیا میری ماما بہنان دے پردے ٹور آیا بلال بھائی دی محنت خرچ کر جات حسین دی زخمی ماں اپنی بارگاہ قبول فرماوے اگر محسوس نہ کرو میرے بزرگ بیٹھے ہو تو کوئی تکلیف تا نہیں ماں دو قدم نیازی حسین اگا منجو اگر محسوس نہ کرو تا ماں حسین دی رضی ہوئے سارے سلوات پڑھو والے محمد دی ذات مل کے اجازت ہے میں انہوں نے ذکر شروع کرنا جنہ ذاکر آپ اللہ ہے سارے مل کے سلوات پڑھو والے محمد دی ذات سورۃ فاتحہ بسم اللہ غير المغضوب
عليه ولذالين اللهم صل على محمد وآل محمد جنی سونی وسدی آئی آج محمد دی ماری گئی ہے میں نو کر رہا میں نو کر رہا میں حسین دی راضی ہوئے اللہم صلی علی محمد کرام نالیو کڑا تا محمد دے وسدی آئے جی بسم اللہ ماں حسین دی راضی ہوئے چلو میں توڑے سوال جواب دینا اللهم صل على محمد وآل محمد جنا وسدی آئی بابا دروار تے کھڑ کے آکھیا بتول اجازت میں اندر آواں اج بہت وڈا نقصان ہویا ہے تہاڈے سوال دا جواب نے نا میں شہادت نہیں پڑھنی دو عظمت دے وائن کرنے نا ہر کوئی جاندا ہے جڑے دھیاں والے بیٹھے ہو بزرگو امپیو امیر ہووے غریب ہووے دی امیر ہووے دی غریب ہووے پیو دی دے دروازے تک کہ اجازت نہیں منگدا ماتمی نوجوانو جڑا اللہ دی دی کون ہے جڑا اللہ دا نبی دی دے دروازے تے آویا سات امام لہاویا پر چن لے لہاویا چوکڑ نال مت لا کے آکھیا بتو اجازت میں اندر آواں مرحبا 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 میری سینہ دیے بابا میں کوئی ڈسا دروازے دکھاڑ کے اجازت کیوں منگنا ہے اللہ دے نبی دی آواز یہ بتول دروازے دکھڑنیاں دو جائیں آنے بابا کیڑے مجھائیں اللہ نبی آنا جڑا میں دروازے تیانا اللہ دی آواز آنے میرا پیارا نبی دروازے تے روکوان جیڑا محمد دی گروان آئے سماتمی نوجوان گالے آنے بابا دو جی کے وجہ اللہ نبی راج رنائے دروازے دے نار سار مارے آنے دو جی یا وجہ مسلمان پرسنا چانے آم دروازہ نہیں ہو دروازہ ہے جتا اللہ دا نبی روکوان دے جیڑا یا نا مسلمان سنیان گلا دروازہ جتان بھی روکا مرحبا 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 ماں حسین دی راضی ہوئے اگر میں نہیں پڑھ دا ایک دعا منگنا اجا میں دعا منگنا پیا اجا چاندی ہر پہلے
چار جا پانچ دے ہرے ہون چلو اے ذاکری آخری ذاکر حق بنن دے چلو میں ہی اگر اجازت دے وہ تسا بلال بھائی تسا بانی اجازتے ہیک جملہ پڑی من جا توڑی سوال دا جواب دیندا بابا ٹور ونجن تو بعد اچھا دنیا داری دا کوئی دھی یتیم ہو بن جے نا اتھاں نے کوئی صحیح آزادی یتیم ہو بن جے چاہے رات دو دبکت اسے تس اپنے گھر لے کو آکسو دھیاں کو آکسو اٹھو صحیح آزادی کو پرچاؤ اندا پیو مر گیا ہے نبی ٹوراں دی دیر آئی مسلمان دا حق بندا اے نبی دی دیا پرچاوا نا کیویں آ کے پرچایا نچ دے ہوئے بتول دروازے تے آئے نا دروازے تے بکواس کر کے آلے نلی بہرا سا دروازے کو اگلا دے سو سیداری آدھی اچھا نہ بولا اندر میری آلیا بیٹھی اے مرحبا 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 بی بی آن دی اچھا نہ بولو اندر میڑیاں دھیاں بیٹھیاں ہیں اور جب بول کیا دی حیاء کرا میں محمد دھیاں جیڑی آن دی حیاء کرا جیڑا کلمہ پڑھ دے دی پاگڑی وارس میں جیڑی آن دی حیاء کرا ماں حسین دی راہ دی ہووے جی چلو اگر تو سارا عمر جڑ پئے ہو چلو میں تھا دعا مکمل کریں نا تو اے سوال جواب دے کے اتنے ترہ چار منٹ اپنی نوکری تمام کریں نا بلال بھی اجازت دینا تو سبانی ہو مومن روندے بیٹھے نا میری سیند آخری ویلا حسن حسین کوانی بجو نانے دی قبر تمہیں سلام کرو نانے کو آکھو نانا اما بیمار مرحبا مرحبا دو میں پھرا نانے دی قبر تے آئے نا حسن دعا منگیے نانا قبر چھوڑ میری ماں بیمار حسین اند حسن وی تسا امیر امیرا دیا گلا کرے دیو کوئی ماں پی نوجوان مرت ناراض نہ ہوے میں بانیاں کون اجازت گھن کویں پیا پڑھنا حسین اگا ودے ماں تمی نوجوان سار دی ماما لایا ہے نانا دی قبر دے نال بہ گئی ہے ہولے جا بول کیا نے نانا قبر چھوڑ دے رول گئی ہو آدھے قبر چھوڑے میری بار چیرا زخمی ہے جیڈا یاد قبر چار دی رول گئی مرحبا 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 اللہ دا نبی قبر چھو باہر آئے حسین آدم ڈٹھا ہے ولین زلفیں جی خاک رلی ہوئی اللہ دے نبی پتران کو روندہ ڈٹھائے آنا میڈے لال نانا صدقے ونجے روندے کیوں آنا نانا دعا منگن آیا میڈی ماں زخمی ہے اللہ دے نبی آنا حسین میں کڑسا میڈی دھی گوکے زخمی کی تجڑے ہلکے مات میں دواد چاؤ میڈے سید بیٹھو ہاتھ چاؤ اجازت میں روید پڑھ دے ماں بلال بھائی سارے چاہے تو سلمانی ہے مجلو تو اجازت دے میں روید پڑھ دے ماں اللہ دے نبی آنا حسین میں کڑسا میڈی دھی زخمی کی میں ہوئے آنے نانا تو اڈے ٹوران دی ریڑ آئی میری ماں دربار چھ گئی ہے آنے نانا جتا کھڑ کے استقبال کرنا میں میری ماں چار گھٹے کھڑی رہی ہے جیڑی آدھی رہی ہے سریان گلا تو اڈے نبی دی رہی ہے جیڑی آدھی ہے سریان گلا میں سچی ہوں مرحبا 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 مرحبا
جی جی میں نو کرا میں نو کرا امری سین ہر مادمی نو جوان کو آنکھ باندھو وان تو پہلے او کبر دکھا جتھا نبی دی دھی ستی پئی اے او کبر دکھا رانی کبر نہ چھائے نہ ڈرا گائے نڈی آنی اسے لاب ستا بھی آئے مارو دی ودیو بھلا ہوئے ماں حسین دی راضی ہوئے ایک وین کرنا ہے ان دے بعد نوکری تمام دردہ کھڑا سید کیا دل دکھے معاف کرنا جیڑے سید بیٹھے ہو ان دے کول اجازت گھن کروائد پڑھنی ہے اللہ دے نبی دے وادی حسین میری دھی آکھائے جو میں نبی دی دھی میں حق منگ نہیں ہے مسلمان حق نہیں تا کوئی نہ اللہ نہ نہ ایک مسلمان تک اٹھا میری مان کئی وایا اسا نو میں پھرا مان کانڈ پیچھے چھپ گیا آنے وار کیا یا نہ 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 کمی نہ نہ کیا منگ نہیں ہے میری مایا کم حق منگ نہیں ہے جیلا ماتم دنیت نہ لائے اس بنے نہ لگا رہے آر نہ نہ حق دا نام ہے کمی نے میری مار موت اجر رسالت کا میری ماں مٹی دچنی ہے اچھر نیت رو کے آن دیئے خیرات نہیں سارا ماتا میں او خیرات نہیں او میں حاکی اپنا دربار چھ منگا دی پیان میں پیو دے علام دیوار سہاو مدا سمجھا میں بھول گئی دیدہ نبی دیدھی کروما نایا سادہ ماتم ضرور کرے آنے نانا ماں اچھار نیت رو گیا دیئے بہت دیر توڑی سادہ ماتم بہت دیر توڑی اور نہیں کھاڑ سکتی سلطان بابے میرا کوئی نہیں مرحبا مرحبا ماں حسین نرادی ہوئے ماں حسین نرادی ہوئے حکمین اور کریں نا میری محنت لفا دیں اتنا دا کرے گھڑوین پڑھ دیں چلو تواری محبت کو دیکھے حکمین اور پڑھ منیا آن دے نانا میں حکو گالا سوال کریں نا میں کوئی کو گالا جواب لے اللہ دے نبیان دے کیڑا سوال آنے نانا جنا دنیا تے آیا تو سا میں کوئی دھولی جچایا تو سا حسین اے مدینے لمن چوک حسین مدینے دی فلانی گلی تو سا کہ حسین سنیان گی نسائی تنے سردار آنے نانا میں دوڑے موڑے دے سوار آیا تو سا تر دے آیا پچھا لوگ تر دے آئین میں اکھا نانا لوگ کون تو سا کہ حسین سنیان گی نسائی ریت اسا سردار حسین آنے نانا میں کو گ جواب مگدا اللہ دے نبیان دے کیڑی گالا جواب دے ماتن بنے سار جاوے حسین نانے دے گال چپائی پائین اٹھرنے درو کیا نئے کیوں ماری آلے او ساڑی امریکہ اللہ گھر دے ویچا ہائے وہ آکے جری ٹور نہیں سکتی مرحبا مرحبا عبادت ہو گئی ہے اجازت دے وہ ہیک نوے دا مصرہ پڑھ بنیا آخری ویلہ میڈی سیند حسن روندہ کھڑا ہے آواز کھول حسین روندہ کھڑا ہے علی باشا دید درے تو دیکھ دے مو دیکھ گھینو آؤ امری دا سال ماتم مو دیکھ گھینو آؤ امری دا بالا گفن دے آپ کھولے نا علی باشا روگن ہاتھ پاسے تو کیوں نہیں جیندی او دفع زیر ساری مرحبا مرحبا
مرحبا ما حسین نکالی ہوئے مقمی نوجوانوں ساڑے وین چھوڑ کے آخری وین کرنا ایو وین میں نجف مولا علی باشر حرم دے بھر کی ہر مقمی نوجوان چیرے دا ماتم کی تے نوجوانا دے مجھ خون جاری ہویا ہے مہر لوئے مقمی نوجوانوں سلمان روندہ روندہ علی گرد بار چھڑ گر تو آئے علی باشر سلمان کھڑا کھڑا کیوں روندہ ہے آدھے مولا مدوڑے گھر تو ہے نا پی آئی چند مسلمان ملین ادھے سلمان علی کو سالا پیغام دے میں علی باشا نے کیڑا پیغام سلمان چہرت ماتم کی دائے رنہ دو کیا نائے اللہ دیا کو حسن دے بابے کو حسن کی دے کرد اللہ آیا تے ماری حسن دے مردہ کو حسن محسن نگو عبادت قبول فرماوے یہ تے سیدہ سیدنا علی بخاری افتریڈے وال جو ذکر محمد و آل محمد بیان فرما رہے سن ان تو ایسا ہم نے جا زاکر لبیت زوار ملک